جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تمام وسیب زادیاں کوں، وسیب وچ بیٹھے ہویاں کوں، پردیس وچ بیٹھے ہویاں کوں بندہ ناچیز رضوان حسین دا سلام پہنچے۔ اور جھوک کچہری دے وچ اساں موجود ہیسے۔ اج اساں گالھ کریسوں، اپنے سرائیکی وسیب دے مسائل دی گالھ کریسوں۔ سرائیکی وسیب دے جیہڑے مسئلے ہن، ساڈے کساناں دے جیہڑے مسئلے ہن، ساڈے مزدوراں دے جیہڑے مسئلے ہن، ساڈے نوجواناں دے جیہڑے مسئلے ہن، او تہاڈے نال شیئر کریسوں۔ اور ساڈے نال موجود ہن جناب سائیں ظہور احمد دھریجہ صاحب، سینئر صحافی اور سینئر قوم پرست، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ ساڈے سر دا تاج۔ اور انہاں دے نال جناب ریڈیو پاکستان دی بڑی خوبصورت آواز میڈم ثوبیہ صاحبہ۔ اساں اپنے پروگرام دا باقاعدہ آغاز کرینے ایں شعر دے نال کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے جیہڑے پردیس دے وچ بیٹھے ہن مجبور سرائیکی، مجبور وسیب زادے، کیونکہ اگر ساڈے وطن تے رزق ہووے ہا، ساڈے وطن تے روزی ہووے ہا، ساڈے حقوق ساکوں ملے نا، ساڈا خطہ ساکوں ملے ہا، ساڈے صوبہ سرائیکستان دا قیام ہووے ہا، تے اج ساڈے وسیب دے او لوگ پردیس وچ نہ بیٹھے ہوون ہا، اپنے خاندان کوں چھوڑ کے، اپنے رشتہ داراں کوں چھوڑ کے، اپنے جیندے مویاں کوں چھوڑ کے پردیس مالکے بیٹھے ہن۔ اج اساں انہاں دی وی گالھ کریسوں۔ سب توں پہلے اساں گالھ کریں، کیونکہ ایں ٹائم سیلاب جیہڑا ہے، او سرائیکی وسیب دے چودھار سیلاب ہی سیلاب ہے، پانی ہی پانی ہے۔ اساں سب توں پہلے سائیں ظہور احمد دھریجہ صاحب نال گفتگو دا سلسلہ شروع کرینے اور انہاں نال پہلا سوال ایہو کریسوں کہ آیا کیا ایں بارے دے وچ کہیں دی نظر وی نہیں پوندی پئی؟ کیونکہ ووٹ گھننے ہوون تے ول اساں ڈاڈھے چنگے ہیں، بہوں چنگے ہیں۔ ول ڈینہہ کوں وی ساڈی ضرورت ہوندی ہے، رات کوں وی ساڈی ضرورت ہوندی ہے۔ جڈن ساڈے تے کوئی مشکل آوے تے ساڈا کوئی حال تک نہیں چیندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بہوں مہربانی سئیں رضوان قلندری سئیں۔ میں تہاڈا بہوں شکر گزار ہاں، جھوک ٹی وی دا بہوں شکر گزار ہاں، بہوں خدمات ہن۔ اور خاص طور تے تساں جیہڑا پہلا سوال کیتے کہ سیلاب دا، چھل دا، امان اللہ ارشد آکھے، ڈوہیں مویوں ارشد پانی توں، تے میکوں چھل مارے، تیکوں تریہہ مارے۔ تاں سرائیکی وسیب دا حال ایہو اے کہ جڈاں پانی تھوڑا ہووے، ول اساکوں پانی ڈیندے کینی، اساں تریہہ مر ویندے سے۔ تے جیں ویلے پانی زیادہ آ ونجے، تاں ول اساکوں لوڑ ڈیندن۔ جیویں ہن تساں ڈٹھے رحیم یار خان دے وچ موضع احمد کڈن اور او ساریاں آبادیاں دریا چا گئے۔ او علاقہ، او حلقہ مخدوم خسرو بختیار جیہڑے وفاقی وزیر ہن تے مخدوم ہاشم جواں بخت جیہڑے جو صوبائی وزیر خزانہ ہن۔ اج تک میں کہندا کہ دیرہ غازی خان حادثہ تھئے، چلو تھوڑی سہی تاں وزیر اعلیٰ امداد تاں ڈتی ہے، لیکن اے تاں اتھاں گئے وی نہیں، پچھیا وی نہیں کہ بھئی تہاڈے نال کیا بنیا ہے۔ جیں ویلے سرائیکی وسیب دے وچ ڈیکھو تاں جعلی متاثرین دی بھرمار ہے۔ جبکہ جیہڑے حقیقی متاثرین ہن، بھاویں 2010 دا سیلاب ہے یا ہیں توں پہلے سیلاب ہن، میکوں یاد ہے کہ 1973 دا بہوں وڈا سیلاب ہے، لیکن اج تک جتنے لوگ متاثر تھن، لکھاں آبادیاں، ہستیاں، وستیاں، گھر، سارا کجھ برباد تھن اور کروڑاں لوگ متاثر تھن۔ صرف تساں 2010 دے سیلاب کوں ڈیکھو چا، سرائیکی وسیب دے 10 ضلعے برباد تھی گئے مکمل طور تے، اور نہ گھر رہیا، نہ در رہیا، لوگ کھلے آسمان دے تلے پئے ہن، لیکن حکومت کہیں متاثرین کوں کوئی امداد نہیں ڈتی۔ جبکہ سرائیکی وسیب دے وچ تساں ڈیکھو کہ اوکاڑہ چھاؤنی دے متاثرین، منگلا ڈیم دے متاثرین، تربیلا ڈیم دے متاثرین اور وفاقی دارالحکومت بڑیا اسلام آباد دے وچ تے کیپٹل متاثرین وی ساڈے کول، اساں انہاں کوں زمیناں ڈتیاں۔ ایویں ہی تساں ڈیکھو کہ سندھ دے وچ فسادات تھئے اور اتھوں جیہڑے لوگ آئے، ضیاء الحق، انہاں زمیناں وی اتھاں ڈتیاں۔ پٹ فیڈر دے جیہڑے متاثرین ہن، پٹ فیڈر نہر جیہڑی کہ اتھاں غوث بزنجو، عطاء اللہ مینگل، جنہاں لوگاں کوں اتھوں کڈھیا کہ اے لینڈ مافیا ہے اور اے ڈاکو ہن، اے لٹیرے ہن اور جتھاں وی نہر ویندے ہن، انہاں کوں پہلے زمیناں اپنے نال الاٹ کرا گھندن۔ او سارے پنجاب دے ہن۔ انہاں کوں وی زمیناں ساڈے وسیب دے وچ دتیاں گیاں، ساکوں روڑی بنا دتے نے۔ اور جو گند اے ساڈے اتے سٹیاں نے، جہان دنیا دے لٹیرے، کھوٹے، بے ایمان، لینڈ مافیا، اور جنہاں کوں جیلیں دے وچ ہونا چاہیدا ہے، انہاں کوں ساڈا چودھری بنا ساڈے اتے مسلط کیتے نے۔ اساں کوئی لفظ چودھری نال نہیں، لیکن بھئی تساں بے ایمانیاں گھٹ کرو۔ کیا اساں پاکستانی کینی؟ کیا اساڈا ایہہ پاکستان کینی؟ کیا مقصد ہے کہ صرف اساں عذابیں واسطے پیدا تھئے سے؟ اساں کوں اپنی دھرتی دے اتے حق ڈیو اور جیہڑے سیلاب دے متاثرین ہن، انہاں کوں حقوق ڈیو اور سیلاب متاثرین دی خبر گیری کرو، انہاں کنے ونجو اور جیہڑا انہاں دا نقصان تھئے، اوندا ازالہ کرو۔ ایہہ تہاڈے پیو دا پاکستان کینی کہ جیویں تساں لٹی آؤ، کھائی آؤ، صرف اپنے کوں دتی آؤ۔ تاں بہوں ضروری ہے کہ سیلاب متاثرین دی خبر گیری کیتی ونجے۔ جی، بڑی خوبصورت گالھ کریندے پئے ہن تے میکوں ول ہک شعر بڑا یاد آ گئے کہ گالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں۔ ہاں۔ گالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں، ایہہ نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لگسن۔ واہ واہ۔ سائیں ظہور احمد دھریجہ صاحب، ماشاءاللہ تساں بہوں سارا سفر، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ تساں اپنا تن، من، دھن، اپنی جان ایں سرائیکی قوم واسطے، صوبہ سرائیکستان دے قیام واسطے، تہاڈی عظمت کوں اساں جتنے وی سلام پیش کروں، خوشامد ہوسی۔ اور حقیقتاً، حقیقتاً او لوگ لیڈر نہیں جیہڑے اے سی دیاں گڈیاں چ باہندے نے، او لوگ لیڈر نہیں جیہڑے اے سی دے ڈرائنگ روم وچ باہندے نے، او لوگ لیڈر نہیں جیہڑے صرف فوٹو سیشن دے اتے کھڑے نے۔ اصل لیڈر او لوگ ہن جیہڑے تہاڈے ورگے، نہ تساں دھپ ڈیہدے وے، نہ چھاں ڈیہدے وے۔ میں اکثر ڈٹھا ہے کہ سرائیکی وسیب دا کوئی وی مسئلہ ہووے، چھوٹے توں چھوٹا مسئلہ ہووے، کہیں مزدور دا مسئلہ ہووے، کہیں کسان دا مسئلہ ہووے، ساڈے نوجوان دا مسئلہ ہووے، تاں ساکوں کوئی نظر آوے نہ آوے تاں سائیں ظہور احمد دھریجہ صاحب کہیں نہ کہیں چوک دے اتے اپنے سنگت کوں نال لا کے اوندا احتجاج کھڑے کریندے ہوندے ہن۔ تہاڈا بڑا وڈا قرض ہے سرائیکی قوم تے، اور تساں حق ادا کیتا ہے ماں بولی دا اور ماں دھرتی دا۔ اگلی گالھ میں ایہہ کریساں کہ اساں ساری جیہڑی تیاری ہے صوبہ سرائیکستان دے قیام دے حوالے دے نال، تساں کیا سمجھدے وے کہ خالی گالھیں دے نال تاں صوبہ سرائیکستان ساکوں کڈاہن وی نہ ملسی، کیونکہ ایہہ جیہڑے اگوں بیٹھے نے بڑے ظالم لوگ ہن، انتہائی ظالم ہن، 72 سالاں توں ساڈیاں نسلاں دے نال ظلم کریندے آندے ہن۔ ساڈی کیا تیاری ہے صوبہ سرائیکستان دے حوالے نال؟ قلندری صاحب، گالھ تاں تساں خود مکا دتی ہے کہ بھئی ہناں صوبہ نہیں ڈیونا جدوجہد دے بغیر۔ قلندری صاحب، تساں ڈیکھو کہ 25 جولائی 2018 کوں الیکشن تھئے ہن۔ 25 جولائی، کل 25 جولائی ہے، 25 جولائی 2021 کوں 3 سال پورے تھی گئے حکومت کوں۔ ہن چوتھا سال شروع تھی گئے۔ ہناں آکھیا ہئی کہ 100 ڈینہہ دے اندر صوبہ بنڑیسوں۔ ہناں صوبہ کیا بناونا ہئی کہ صوبہ کمیٹی تک نہیں بنڑائی اور ہک قدم وی نہیں چاتا۔ اور سول سیکرٹریٹ دا لولی پاپ گھنن، سول سیکرٹریٹ صوبے دا متبادل ہی کینی۔ بھئی نہ اساں منگیا ہئی، نہ تہاڈا وعدہ ہئی، نہ تساں اپنے منشور وچ لکھیا ہئی۔ تساں جیہڑی تحریری گالھ لکھ تے دتی ہئی کہ 100 ڈینہہ وچ صوبہ بنڑیسوں، تاں صوبہ بناؤ، اوندے واسطے اقدامات کرو۔ لیکن ایہہ نہیں پئے کریندے، ہناں دی نیت کینی، ایہہ ڈینہہ کم کرن دین۔ ساڈے جیہڑے ہن اقتدار پرست جماعتاں، انہاں دے جگیردار سیاستدان، گدی نشین سیاستدان، انہاں دا میں تہاکوں کیا گالھ ڈساں، او تاں غدار ابن غدار ابن غدار۔ اور اساں کہندے سے کہ اساں قیدی تخت لاہور دے، اپنے گھانی وات دتے۔ ہناں ہی تاں ساکوں بر کیتے، اساں انہاں دی گالھ نہیں کریندے۔ لیکن جیہڑا احمد خان طارق سئیں آکھے، چیڑیاں اٹھو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو، ہتھ وچ جے کوئی ہتھیار نہیں، چیں چیں کرو، چاں چاں کرو، چیڑیاں اٹھو، کوئی دھاں کرو۔ تاں جیہڑیاں چیڑیاں چیں چیں چاں چاں کرن والیاں ہن سرائیکی قوم پرست جماعتاں، او کیوں بیٹھن گھریں دے وچ؟ انہاں کوں باہر نکلنا چاہیدا ہے، لانگ مارچ کرنا چاہیدا ہے۔ میں پورا سال ڈیڈھ سال جدوجہد کر تے، ساریاں کوں راضی کر تے ہک لانگ مارچ اساں ڈیزائن کیتا اور او لانگ مارچ سندھ سرائیکستان بارڈر توں شروع تھیا۔ پہلا مرحلہ اوندا ملتان آونا ہئی، دوجھا مرحلہ ڈیرہ اسماعیل خان ونجنا ہئی، تریجھا مرحلہ اسلام آباد ونجنا ہئی۔ اور او ملتان آ تے مک گئے، ولا سم پن سارے۔ تاں بھئی، ایہہ جیویں قلندری صاحب تساں آکھے، ایہہ صوبہ کائنا ڈیسن، ایہہ ڈینہہ جیہڑے ہن کم دن۔ اور جیہڑا اقتدار پرست جماعتیں واسطے جیہڑا چوتھا سال او میدان وچ آونا دا ہوندے، الیکشن کمپین دا ہوندے، او اپنے الیکشن کمپیناں شروع کریسن۔ اساڈے بھولے بھالے سدھے سادے جیہڑے کارکن ہن، ولا ہناں نال رلے ودے ہوسن، کوئی اوندی گاڑی تے چڑھیا ودا ہوسے، کوئی اوندی تے، کوئی اوندی تے، ولا ساڈا پندھ پچھے تے رہ ویسے۔ تاں ضرورت ہے کہ اساں ہک سال اتنا دبا تے کم کروں یا 6 مہینے اتنا کم کروں کہ انہاں کوں پتہ لگے کہ بھئی جیہڑے نا اے لوگ مر نہیں گئے، مسئلہ مر نہیں گیا، لوگ صوبہ منگدے کھڑن، انہاں دا حق ہے اور اے چاہن تاں سب کجھ تھی سگدن۔ اساں مسئلہ مسئلہ کریسوں، مسئلے حل نہ تھیسن، ساکوں مسئلہ بننا پوسے اور مسئلہ بنن واسطے سڑکیں تے آونا پوسے۔ جی ماشاءاللہ، بڑی خوبصورت گال کریندے پئے ہن سائیں ظہور احمد دھریجہ صاحب۔ آخری گال جناب نال کریساں، ول سین ثوبیہ کولوں اساں مٹھے مٹھے کلام سنسوں، کیونکہ انہاں دے کلاماں توں بغیر ساڈی محفل ادھوری ہوندی ہے۔ اور اج انہاں کوں آکھسوں، اساکوں 30، 40، 50 کلام سناؤ۔ ٹھیک ہے۔ آخری گال کرن توں بعد ول میں سین دے ویساں کہ ایں ٹائم کیونکہ تساں تاں جتنا کجھ تھیندا پئے ماشاءاللہ بڑا سارا کم کریندے پئے وے، تساں کہیں لے لاہور ہوندے وے، کراچی ہوندے وے، ایں حوالے نال، ایں معاملات دے حوالے نال تہاڈا ہمیشہ سفر جاری و ساری ہوندا ہے۔ ساڈیاں جیہڑیاں قوم پرست جماعتاں ہن، تساں کیا سمجھدے وے کہ اویئرنیس دے حوالے دے نال، تنظیم سازی دے حوالے نال اساں کتنے کُ کم کر چکے ہیں؟ کیونکہ اساں 23 ضلعیاں دا کلیم کرینے ہیں کہ 23 ضلعے ساڈے ہن۔ کیا ساڈا پیغام، ساڈا میسج 23 ضلعیاں تک پجا ہے؟ ڈیکھو، اپنی استطاعت دے مطابق جماعتیں کم کیتے، سرائیکی جماعتیں وسائل کینی اور او جماعتاں اپنی مدد آپ دے تحت کریندن۔ جیہڑے وی لوگ ایں میدان دے وچ کھڑے ہن اور انہاں کوں اے وی پتہ ہے کہ بھئی اے سارا کنڈیاں دا پندھ ہے، لیکن اے ہے کہ ایں پیغام کوں مزید پجاون دی ضرورت ہے۔ اساں ڈھیر ساریاں کامیابیاں حاصل کیتن۔ جیہڑی زبان کوں اے لہجہ آکھیندے ہن، اج اساں اوکوں اکیڈمک زبان بنائے، اور جیہڑے اے منیندے کائنا ہن سرائیکی مسئلے کوں منویسے، اور اے مسئلہ قومی اسمبلی تک پجے، اے مسئلہ سینیٹ تک پجے۔ سینیٹ دو ترہائی اکثریت نال صوبے دا بل پاس کر چکی ہے۔ اے کوئی معمولی کامیابیاں نہیں، لیکن گال اے ہے کہ ساکوں اتھائیں نہیں کھڑ ونجنا چاہیدا، اور اے کامیابیاں ضائع وی تھی سگدین اور اے کامیاب بیک we تھی سگدین۔ اگر ساکوں اگوں تے ودھنا چاہیدا ہے، جتنا تھی سکے اگوں تے ودھنا چاہیدا ہے، پیغام زیادہ توں زیادہ اضلاع تک پہنچنا چاہیدا ہے۔ اور اے تہاڈی گال صحیح ہے کہ اساکوں مزید کم کرن دی ضرورت ہے، مزید کم کرن دی ضرورت ہے، ڈھیر سارا کم کرن دی ضرورت ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈے نال ساڈے ملتان دی بلکہ سرائیکی وسیب دی کوئل، بڑی خوبصورت آواز۔ ریڈیو اساں کھلیندے سے تے آواز ساڈے کناں کوں پوندی ہے۔ تے اتنی پیاری آواز اللہ رب العزت نے عطا کیتی ہے، ٹی وی ہووے، ریڈیو ہووے، اور بہت بڑا نام میڈم ثوبیہ صاحبہ۔ اساں آپ دے وی تھورائت سے کہ آپ نے اپنے قیمتی وقت وچوں ساکوں ٹائم دتا اور انہاں کولوں مٹھے مٹھے کلام وی سنسوں، انہاں دے نال تھوڑی جہی گفتگو وی کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بی بی، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ خیر نال ہو؟ تہاڈا خیر نال اساں چینل ڈیہدے ہاں اور پروگرام ڈیہدے ہاں، بہت اچھا لگدے اور بڑے اچھے پروگرام ہن۔ بی بی، اج سب توں پہلے میں سرائیکی وسیب دے انہاں لوگاں دی گال کریساں کہ جیہڑے پچھلے 7 سالاں توں بے روزگار ہن، پریشان حال ہن، کوئی انہاں دا حال چاون والا کینی۔ او ہن ساڈے فنکار، بالکل۔ او ہن ساڈے گلوکار۔ ساؤنڈ ایکٹ صرف سرائیکی وسیب دے وچ ہوندا ہے، نہ لاہور وچ ہوندا ہے، نہ اسلام آباد وچ ہوندا ہے، نہ کراچی دے وچ ہوندا ہے۔ کیونکہ سرائیکی وسیب دے جیہڑے فنکار ہن، انہاں نال اے متریئی ماں والا سلوک کیوں کیتا ویندا ہے؟ کیونکہ ہیں واسطے کیتا ویندا ہے کہ اج سرائیکی پوری دنیا دے وچ سنا ویندا ہے، اج سرائیکی گاونا پوری دنیا پسند کریندی ہے۔ اج سرائیکی گاونے توں بغیر جتنا مرضی وڈا کوئی گلوکار ہووے، او ادھورا نظر آندا ہے۔ یا تے اونکوں چٹا چولا گاونا پوندا ہے، یا اونکوں مطلب ساڈا کوئی سہرا گاونا پوندا ہے، کہیں نہ کہیں حوالے نال ساڈا کلام ضرور گاونا پوندا ہے۔ ایں بارے تساں کیا آکھسو؟ اے گل واقعی تہاڈی صحیح ہے۔ اساں جیہڑے وی شہر گئے ہاں اپنے پاکستان دے، بھاویں شہر توں باہر یا ملک توں باہر ہی، تاں ڈٹھا ونجے ساکوں پنجابی تے پنجابی نہ، لیکن جتنی ہن ساکوں سرائیکی دی فرمائش تھیندی نا، او میں تہاکوں ڈس نہیں سکدی۔ اور ساڈی سرائیکی اتنی سمجھو مشہور تھی گئی کہ ہر جگہ تے جیہڑی وی ہے نا، اساں سمجھو لینگویج والے لوگ بیٹھن، او آہدن ساکوں سرائیکی گیت سناؤ۔ اور ایں حوالے نال حکومت کوں چاہیدے کہ جیہڑے بے روزگار فنکار ہن، انہاں دے واسطے کجھ نہ کجھ کرن، کیونکہ ایں کرونا دی وجہ توں، باقی حالات دی وجہ توں او شودے بے روزگار تھی گئن۔ انہاں دے گھر نہ روٹی ہے، نہ چولہا بلدے۔ او سمجھو شام دی ہے تے ڈینہہ دی کینی، ڈینہہ دی ہے تے دوپہراں دی کینی۔ او ایں ٹائم جتنے سخت حالات وچ ویندے پن، انہاں دا او اندازہ نہیں اساں لا سکدے، کیونکہ بہوں غربت وچ ہن ایں ٹائم۔ ہاں، اللہ کرے کہ ساڈے سرائیکی وسیب دے جیہڑے گلوکار ہن، عثمان بزدار صاحب، عمران خان صاحب دی نظر پوے، کیونکہ باقی تے سارے علاقیاں دے وچ شعراء کرام ہوون، گلوکار ہوون، فنکار ہوون، آرٹ دے نال وابستہ لوگاں کوں بڑا نوازا ویندا پئے، لیکن حقیقت گال ہے کہ سرائیکی وسیب دے لوگاں دیاں، سرائیکی وسیب دے فنکاراں دیاں بڑیاں ساریاں قربانیاں ہن۔ قربانیاں ڈے کے اور اج انہاں کوں اللہ نے ہک موقع ڈتا ہے، لیکن تساں جتنا مرضی دباؤ، تساں جتنا مرضی کوشش کرو انہاں کوں، انہاں دی آواز کوں دباون دے، کیونکہ اللہ رب العزت جیکوں عزت ڈیوے، اونکوں کوئی وی نہیں چھپا سکدا۔ میڈم کولوں خوبصورت کوئی کلام سندے۔ جی بالکل، میں خواجہ صاحب دی کافی پیش کریساں تہاڈے سب دی نذر۔ آ چنوں رلیا۔ واہ واہ۔ پیلھوں پکیاں وے، پکیاں نی وے، آ چنوں رلیا۔ واہ۔ پیلھوں پکیاں وے، پکیاں نی وے، آ چنوں رلیا۔ واہ، واہ، واہ۔ حوراں پریاں ٹولے ٹولے، حسن دا ہیلا بے روحاں دے جھولے۔ واہ واہ۔ حوراں پریاں ٹولے ٹولے، حسن دا ہیلا بے روحاں دے جھولے۔ راتیں ٹھڈیاں ٹھار، گولیاں تتیاں وے، تتیاں نی وے، آ چنوں رلیا۔ پیلھوں پکیاں وے، پکیاں نی وے، آ چنوں رلیا۔ پیلھوں چݨدے بوچھݨ لیراں، چولا وی تھیا اے لیر کتیراں۔ پیلھوں چݨدے بوچھݨ لیراں، چولا وی تھیا اے لیر کتیراں۔ گلڑے کرن پچار، سینگیاں سکھیاں وے، سکھیاں نی وے، آ چنوں رلیا۔ پیلھوں پکیاں وے، پکیاں نی وے، آ چنوں رلیا۔ آئیاں پیلھوں چݨن دے سانگے، واہ واہ۔ اوڑک تھئیاں فریدݨ وانگے۔ آئیاں پیلھوں چݨن دے سانگے، اوڑک تھئیاں فریدݨ وانگے۔ چھوڑ آرام قرار، ہکیاں بکیاں وے، بکیاں نی وے، آ چنوں رلیا۔ پیلھوں پکیاں وے، پکیاں نی وے، آ چنوں رلیا۔ پیلھوں پکیاں وے، پکیاں نی وے، آ چنوں رلیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ میڈم ثوبیہ صاحبہ ثقافتی گیت ساکوں سݨویندے پئے ہن، پیلھوں پکیاں وے۔ اج دے ساڈے ڈھیر سارے ایسے لوگ ہن جیہڑے شہر دے وچ آ کے رہ گئے ہن، انہاں کوں ایہہ وی نہیں پتہ کہ پیلھوں کیا ہے، ڈیلے کیا ہن، لسوڑے کیا ہن۔ مطلب پنڈ، حالانکہ عام ہک الفاظ ہے سرائیکی دے وچ، لیکن اکثر میں اگلی ڈیہاڑ، ظہور صاحب، ہک بندے کوں میں آکھیا، "یار، پنڈ کھانا ہے؟" آہدا، "اوہ کیا ہوندی ہے؟" میں آکھیا، "یار، توں سرائیکی ہے، خدا دا بندہ، پنڈ دا تیکوں نہیں پتہ۔" پنڈ آہدن کھجور کوں، کیونکہ اساں تھوڑا جیہا، ایہہ اوہ ثقافتی گیت ہن جیہڑے اساں سݨدے ہیں تے ساڈے مطلب ہاں اچ ٹھڈ پوندی ہے۔ میڈم ثوبیہ صاحبہ، تساں اکثر سنیہڑا ڈیندے وے، شاید تہاڈا سنیہڑا اج ایواناں تک پج ونجے تے ساڈی کوئی گالھ بݨ ونجے۔ تے سنیہڑا، کیونکہ کھڑی ڈینی آ سنیہڑا انہاں لوگاں کوں، ضروری ہے۔ سنیہڑا ڈیندے بیٹھے کہ کڈݨ ساڈا سنیہڑا سݨسن، ساڈا صوبہ ساکوں ڈیسن۔ اور انشاءاللہ جیہڑے ساڈے سمجھو بے روزگار ہن، انہاں کوں ساڈی ایہہ ہک ہے نا، ایہہ ہے پئی کہ جیہڑے بے روزگار ہن، انہاں کوں روزی دے مواقع ڈتے ونجن، اور جیہڑے ساڈے فنکار بے روزگار گھر بیٹھن، انہاں کوں روزی دے بہوں مواقع، یعنی کہ اتنے سمجھو پروگرام تھیندن، ہک ساؤنڈ دی وجہ توں ہے نا، سمجھو شودے گھر بیٹھن۔ تے لیکن میری گزارش ہے کہ ساؤنڈ ایکٹ کوں ختم کیتا ونجے اچھے پروگراماں واسطے۔ تے لہٰذا میں تہاڈے سب دی نظر سنیہڑا ڈیساں۔ کھڑی ڈینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ڈینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساڈیاں جھوکاں کوں۔ مولا آن وساوے ساڈیاں جھوکاں کوں۔ کھڑی ڈینی آں، کھڑی ڈینی آں۔ پیر پیغمبراں، سلطان سکندراں، پیر پیغمبراں، سلطان سکندراں، میں مر گئی، میں مر گئی، میں کوں، ہائے ترس نی آندا انہاں لوکاں کوں۔ اللہ آن وساوے ساڈیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساڈیاں جھوکاں کوں۔ کھڑی ڈیہنی آں، کھڑی ڈیہنی آں۔ واہ واہ۔ کیکوں دل دا حال سناواں، کیکوں دل دا حال سناواں، کوئی نہیں میڈا، کوئی نہیں میڈا، کوئی نہیں میڈا۔ ہائے کیویں ڈیواں دھاں انہاں لوکاں کوں، ہائے کیویں ڈیواں دھاں انہاں لوکاں کوں۔ اللہ آن وساوے ساڈیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساڈیاں جھوکاں کوں۔ کھڑی ڈیہنی آں سنیہڑا انہاں لوکاں کوں۔ ایہہ انہاں لوکاں کوں سنیہڑا ہے جیہڑے آندے ہن تے 5 سالاں واسطے ووٹ ٹھگیندے ہن، ول واپس نہیں آندے۔ ایہہ انہاں لوکاں کوں سنیہڑا ہے جیہڑے ہر وعدہ تے کریندے ہن لیکن پورا نہیں کریندے۔ ایہہ انہاں لوکاں کوں سنیہڑا ہے جیہڑے ایواناں دے وچ ونج کے ٹھڈی ٹھڈی ہوا دے وچ دھپ وچ رہن والیاں کوں، چولستان دے وچ رہن والیاں کوں، بیٹ وچ رہن والیاں کوں، لوکاں کوں بھل ویندن، اپنے انہاں لوکاں کوں بھل ویندن کہ جنہاں دی وجہ کر کے انہاں کوں ایوان دی کرسی ملدی ہے۔ پروگرام دے آخر دے وچ اساں سائیں ہوراں کولوں وی پیغام گھننا ہے۔ اج دے حوالے دے نال ایہہ پیغام کیا ڈیندے ہن، پیغام ساڈا کیا ہوندا ہے؟ ساڈی تے ہوندی ہے دھاں، پوری قوم دی دھاں، سرائیکی وسیب دی دھاں، کیونکہ اتھاں مسائل ہی مسائل ہن، وسائل ہن ہی کائنا۔ تے کیا آہدن سائیں؟ جی سائیں۔ سائیں، ساڈی تاں ہکا گالھ ہے حکمرانیں کوں کہ ساڈا صوبہ سرائیکستان بنایا ونجے اور ایں وسیب دے لوگاں کوں حق ڈتا ونجے۔ وسیب دے لوگ خیرات نہیں، اپنا حق منگدن اور قومیں دے وطن ہوندن۔ اساڈا اپنا وطن ہے، اپنی تہذیب ہے، اپنا ثقافت ہے، اپنا خطہ ہے۔ اساں اپنی کر تے کھمدوں اور اساڈے وسیب دے وچ اتنے وسائل ہن کہ تساں جیہے بکھیں کوں وی اساں رجیندے سے۔ تاں اساں کوں اساڈا حق ڈیو اور اساڈا تاریخی، ثقافتی، جغرافی بنیادیں دے اتے صوبہ سرائیکستان بناؤ، اور نہ تاں اساڈے نال بنگالیاں والا سلوک جاری رہ گیا تاں ول اساں بنگالیاں دی زبان وچ گالھ کریسوں۔ اساں کوں اساڈا حق ڈیو۔ اور میں ایں وسیب دے لوگاں کوں وی اکھیساں کہ آون والا وقت تہاڈا ہے، ایں وسیب دے لوگاں دا ہے، اور انشاءاللہ تعالیٰ انہاں دا پیو وی اساڈا حق نہ روک سکسی، اساڈے صوبے کوں نہ روک سکسی۔ صوبہ نوشتہ دیوار ہے، اساں گھننا ہے۔ اور آون والا وقت اساڈے ہی بال ڈی سی ہوسن، ڈی پی ہوسن، کمشنر ہوسن، اساڈے ہی بال فوج جنرل کرنل بنسن، اساڈے ہی بال ہائی کورٹ، سپریم کورٹ دے وچ جج ہوسن، اساڈے ہی بال کوں فارن سروسز ملسن اور اساں آبادی دے مطابق حصہ گھنسوں اور او گھن تے رہسوں۔ میں نوجوانیں کوں آکھساں جو بھئی پاندھی ٹردا جل، پاندھی ٹردا جل، منزل ملنی اوڑک، توں اے گالھ نہ بھل، پاندھی ٹردا جل۔ گالھ ٹر پئی ہے، گالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں، اے نہ سمجھیں میڈی منزل کوں زمانے لگسن۔ اور ہک شعر رضوان قلندری سئیں تہاڈے ناں، جو ساڈا حق کھاون ہن سوکھا نہیں، ساڈے بال الاون سکھدے پن۔ بہوں مہربانی۔ جی سائیں ظہور احمد دھریجہ صاحب بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن۔ کیوں نہ خوبصورت گفتگو کرن، کیونکہ طویل سفر انہاں نے اپنی قوم واسطے، اپنے خطے واسطے۔ اور میں ایں ٹائم اپنے انہاں لیڈران کوں وی پیغام ڈیساں کہ پی ٹی I نے 100 ڈینہہ دا وعدہ کیتا ہئی تے ٹائم ہن بہوں اگی تے لگ گئے۔ ساکوں چاہیدا ہے کہ ہن تے اساں وی تھوڑا جیہا جاگوں، تھوڑا جیہا کجھ کم کرن دی ضرورت ہے۔ ہن ساکوں او کم کرن دی ضرورت ہے جیہڑا اساں ہن تک جیندے انتظار دے وچ رہے ہیں، ورنہ اے اپنا وقت پورا کر ویسن، اگوں آون والا ہک نواں لالی پاپ ہوسی۔ ہن کیونکہ الیکشن توں پہلے پہلے ساڈے سرائیکی جماعتاں کوں، ساڈے قوم پرستاں کوں، ساڈے لیڈران کوں چاہیدا ہے کہ اپنی ایکٹیویٹیاں کوں تیز کرن اور اپنے حقوق دی گالھ کوں زیادہ توں زیادہ جیہڑا ہے نا لوگاں تک پھیلاون۔ تے باقی رہ گئی گالھ کہ سائیں ظہور احمد دھریجہ صاحب، میں تہاڈا بہوں زیادہ تھورائت ہاں، کیونکہ تہاڈے اندروں جتنیاں گالھیں نکلدیاں، او ہک کڑوا سچ ہے، کڑوا سچ ہے۔ کجھ لوگ ایسے ہن کہ جنہاں کوں اچھا نہیں لگدا، لیکن تہاڈی محنت، تہاڈا سفر، کیونکہ تساں انہاں بھکھے لوگاں کوں قریب توں ڈٹھا ہے جیہڑے بھکھ دی خاطر مردے پئن۔ تساں انہاں پیاسے لوگاں کوں قریب توں ڈٹھا ہے جنہاں کوں پانی نہیں ملدا۔ تساں انہاں لوگاں کوں قریب توں ڈٹھا ہے جنہاں کوں دوائی نہیں ملدی۔ تساں انہاں لوگاں کوں قریب توں ڈٹھا ہے کہ جنہاں دے کول سارا کجھ ہوون دے باوجود انہاں دے بالاں کوں تعلیم نہیں ملدی۔ تے جیہڑا شخص جب تک جیہڑی چیز کوں ڈیکھے نا، اوکوں او چیز دی قدر دا پتہ کائنی ہوندا۔ تے آخر دے وچ ایں شعر دے نال میں اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپنے خادم رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ایویں ہی خوبصورت پروگرام تہاڈے واسطے گھن کے حاضر تھیندے رہسوں۔ کیا حال ہے سئیں؟